وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. दिल को कैफो सुरूर मिलता है, दिल को कैफो सुरूर मिलता है, कुर्बे रब्बे गफूर मिलता है। तजर्बा है, तजुर्बा है मेरे आका के गुलामों से, तजुर्बा है मेरे आका के गुलामों से, जो भी मांगो ज़रूर मिलता है। हुस्न मुर्शिद जो हुस्न मुर्शिद जो पचाए सुबहान सारो, पचाए मुर्शिद कामिल जो पको कर नज़ारो। हिन नज़ारे में आहे बहारी अदा, हिन नज़ारे आहे दिलड़ी उजारी अदा। हज़ारें बीमारियों, हज़ारें बीमारियों अंदर में हुयूं, परे मुर्शिद कामिल अकमल जी दूर, मुर्शिद कामिल अकमल जी नज़र सां थियूं। अल्लाह अल्लाह करने से, अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता, अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। معزز سامعين و حاضران، عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ، مان اوهان جي سامهون تقرير جي لاء ناهيان بيٺو، صرف ۽ صرف محمدي لسٽ ۾ نالو لکرائيندم، محمدي لسٽ ۾ نالو ڳڻائيندم ته هن اسٽيج تي جلوه افروز پير طريقت، رهبر شريعت، تاجدار ولايت، فخر سادات، فخر الاتقياء. اهو به چوان پروانه مرشد ڪريم. حضرت قبلا مان ته اهو چوندم والد ڪريم والد ڪريم جلوه افروز آهي الحمدلله ته مان وڏو خوش قسمت آهيان جو مون کي ڏاڏو به ڪريم مليو آ ته والد به ڪريم مليو آ. سبحان الله سبحان الله. پر مان دنيا وارن کي ٻڌائيندم ته اگر اي دنيا وارا هتي ڪو نه ڪو موجود هوندو اگر توهان کي مرشد حسين جي جهلڪ ڏسڻي آهي. مرشد حسين جي جهلڪ ڏسڻي آهي ته اڄ اسان جي بابا سائين مون توهان ڏسو. حق حق سبحان الله. الحمدلله ته اهو ئي ڪرم اهو ئي اها ئي الله جي رحمت برڪت بارش برسي رهي آهي. دنيا وارا چوندا هوندا ته مرشد ڪريم بظاهر موجود ناهن پر دنيا وارا تون انڌو آن تون چمڙو آن. الحمدلله اهو سڪون اها لذت اهو قرار هن وقت به اڄ درگاهه حسين آباد ۾ محسوس ٿي رهيو آهي. بيشڪ بيشڪ سبحان الله. اسان جا اهي ڪامل اڪمل مرشد آهن. فقيرن تي ڪرم آهي. فقيرن تي ته ڪرم آهي. پر جيڪي جگر گوشه هوندا، جيڪي جگر گوشه آهن، جڏهن فقيرن تي ايترو ڪرم آ، جڏهن فقيرن تي دنيا وارن جي نظر پوندي آ ته مرشد حسين جو چهرو دنيا وارن جي سامهون ايندو آ، دنيا وارن جي دلين مان هي آواز نڪرندو آ الله هو الله هو، جڏهن قمبر واري جي جز جگر گوشه تي نظر پوندي. ته خدا جو قسم آ. حسيني مان اهو ئي عرض رکندم ته ائين نه سمجهه ته بظاهر مرشد ڪريم موجود ناهن، خدا جو قسم آ مرشد ڪريم مدينة المنوره ۾ آهن پر روحانيت فيض نظر مان اڄ توهان ۾ مان محسوس ڪري رهيو آهيان. سبحان الله. سڀ تعريفون الله تعالي جي لاء جيڪو خالق و مالڪ آهي، الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي باآواز بلند الله وحده لا شريڪ آهي الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي الله جي قدرت باآواز بلند چئو بي مثل بي مثال آهي تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب. محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه وسلّم جو شان مقام افضل و اعليٰ بلند و بالا فرمايو آهي. ۽ سرڪار جي صدقي الله تعاليٰ ڇا عرض ڪيم ۽ سرڪار جي صدقي الله تعاليٰ پنهنجي پياري حبيب جي حبيب جي امت جي ڪاملين صالحين متقين ولين کي پنهنجي عطا سان پنهنجي عطا سان وڏي طاقت عطا فرمائي آهي. سبحان الله. الله تعالي پنهنجي عطا سان سڀ الله جي عطا آهي. الله تعالي پنهنجي عطا سان پنهنجي ڪامل ولين کي اختيار عطا فرمايو آهي. سبحان الله. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي عطا سان پنهنجي ڪامل ولين کي اختيار عطا فرمايو آهي ته الله جا ڪامل اڪمل ولي جيڪو چاهين اهو الله جي حڪم سان الله جي ڪرم سان الله جي عطا سان ڪري سگهن ٿا. سبحان الله. الله جا ڪامل اڪمل ولي الله جا ڪامل اڪمل ولي نفس اماري ۽ شيطان جي شر کان بچائي الله جي ذڪر ۽ سرڪار جي محبت مؤمنن جي دلين ۾ پيدا فرمائيندا آهن. بيشڪ. الله جي ڪامل اڪمل ولي جي نظر سان الله جي ڪامل اڪمل ولي جي نظر ڪرم سان پوء ايمان ۽ اعمال الله جي بارگاھ ۾ مقبول ٿين ٿا. الله جي ڪامل ولين جا فضائل بيشمار آهن. سرڪار عليه الصلوة والسلام جي امت جا ڪامل ولي ڇا عرض ڪيم سرڪار عليه الصلوة والسلام جي امت جا ڪامل ولي اسلام جي حقانيت جو دليل آهن. ۽ الله تعالي اسان اهل سنت جماعت کي ئي اهي الله جا ڪامل ولي اسلام جي حقانيت جا دليل نصيب فرمايا آهن. اهي اهل اها اهل سنت جماعت تي الله تعالي جي خاص مهرباني آهي. الله تعالي پنهنجي ڪامل ولين کي جيڪا طاقت جيڪو ڪرم عطا فرمايو آهي اهي الله جا ڪامل ولي الله جي عطا سان جيڪو چاهين ته ڪري سگهن ٿا. الله جي عطا سان الله جا ڪامل اڪمل ولي جاٿي چاهين ته الله جي عطا سان پهچي سگهن ٿا. سبحان الله بيشڪ بيشڪ. ڇا عرض ڪيم الله جا ڪامل اڪمل ولي الله جي عطا سان جاٿي چاهين ته پهچي سگهن ٿا. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، قال الذي عنده قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. الله تعالي فرمائي ٿو، جنهن کي ڪتاب جو علم هيو، جنهن کي ڪتاب جو علم هيو، ان عرض ڪيو، مان اوهان جي سامهون حاضر ڪندم ان تخت کي، اوهان اک بند ڪري کوليندؤ ته تخت اوهان جي سامهون هوندو. هن آيت ڪريمه ۾ الله تعالي پاڻ بيان فرمائي رهيو آهي ته منهنجا ڪامل ولي، منهنجا مقبول ٻانها، منهنجا ڪامل ولي منهنجي عطا سان جاٿي چاهين ته پهچي سگهن ٿا. سبحان الله سبحان الله. منهنجي عطا سان منهنجا ڪامل ولي اهو عمل ڪندا آهن جيڪو مان انهن کي حڪم فرمائيندو آهيان. منهنجا ڪامل ولي جيڪو مون کان گهرندا آهن ته مان انهن کي عطا فرمائيندو آهيان. سبحان الله. الله جي ڪامل ولين کي الله جي عطا ٿيل طاقت آهي. ته الله تعالي قرآن مجيد ۾ بيان فرمايو ته حضرت سليمان عليه السلام جي امت جي ولي جو ڪيترو شان آهي. حضرت سليمان عليه السلام جي دربار لڳل هئي. حضرت سليمان عليه السلام جي دربار لڳل هئي، جن به هئا، انسان به موجود هئا. هوڏهون شهزادي بي بي بلقيس ملڪه سبا پنهنجي فوج، وزيرن، گورنرن سان گڏ يمن ملڪ کان بيت المقدس جي طرف رواني ٿي ته حضرت سليمان عليه السلام پنهنجي دربارين کي حڪم فرمايو ته بي بي بلقيس جي اچڻ کان پهريان حضرت سليمان عليه السلام پنهنجي غلامن، پنهنجي دربارين کي حڪم فرمايو ته بي بي بلقيس جي اچڻ کان پهريان ڪير ان جو تخت اسان وٽ حاضر ڪندو، جنن جي بادشاهه. جنن جي بادشاهه حضرت سليمان عليه السلام جي غلام جنن جي بادشاهه عفريت جن عرض ڪيو. عفريت جن عرض ڪيو، قال عفريت من الجن، قال عفريت من الجن انا آتيک به قبل ان تقوم من مقامک واني عليه لقوي امين. سبحان الله. عفريت جن عرض ڪيو، مان بي بي بلقيس جو تخت اوهان جي خدمت ۾ حاضر ڪندم. حضرت سليمان عليه السلام فرمايو، ڪيتري دير ۾ اهو تخت حاضر ڪندين؟ عفريت جن عرض ڪيو، اوهان جي اٿڻ کان پهريان اوهان جي خدمت ۾ تخت حاضر هوندو. حضرت سليمان عليه السلام فرمايو، حضرت سليمان عليه السلام فرمايو، اڃا ان کان به جلدي اهو تخت ڪير حاضر ڪندو؟ حضرت سليمان عليه السلام ڇا فرمايو؟ اڃا ان کان به جلدي اهو تخت ڪير حاضر ڪندو؟ حضرت سليمان عليه السلام جو غلام. حضرت سليمان عليه السلام جو غلام ڪير؟ حضرت سليمان عليه السلام جو غلام حضرت آصف بن برخيا حضرت سليمان جي امت جي ولي عرض ڪيو. حضرت سليمان عليه السلام جي غلام حضرت سليمان جي امت جي ولي عرض ڪيو، قال الذي قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. آصف بن برخيا عرض ڪيو، مان اوهان وٽ اهو تخت، مان اوهان وٽ اهو تخت اک بند ڪري کولڻ کان پهريان حاضر ڪندم. حضرت سليمان عليه السلام جي غلام حضرت سليمان عليه السلام جي امت جي وليء ڇا عرض ڪيو، مان اهو تخت بي بي بلقيس وارو تخت مان اوهان وٽ اک بند ڪري کولڻ کان پهريان اوهان جي خدمت ۾ حاضر ڪندم. بي بي بلقيس جي ان تخت يمن جي ملڪ کان هزار ميلن جي فاصلي کان شهن ڪوٽن جي بند ٿيل تخت کي اک ڇنڀ ۾ حاضر ڪري ته حضرت سليمان عليه السلام جي امت جو ولي حاضر ڪري سگهي ٿو. هي سليمان عليه السلام جي امت جي ولي جي طاقت جو ڪمال. شهنشاهه مدينه جي امت جي ولي جي طاقت جو ڇا ڪمال هوندو. مرشد حسين قبلا سائين عطاء الله شاهه بادشاهه شير حسيني. ڇا عرض ڪيم جڏهن حضرت سليمان عليه السلام جي امت جي ولي جي طاقت جو هي ڪمال آ، هزارن ميلن جي فاصلي تي ان تخت کي اک شب ۾ حاضر ڪري ته ڪري سگهي ٿو. اي حضرت سليمان عليه السلام جي امت جي ولي جو ڪمال آ، محمد عربيء جي غلامن جو ڇا ڪمال هوندو. سبحان الله سبحان الله سبحان الله. سرڪار عليه الصلوة والسلام جي امت جي ولي جي طاقت ڇا عرض ڪيان، سرڪار جي امت جي ولي جو ڇا ڪمال هوندو، يقيناً الله جي عطا سان الله جا ڪامل ولي جاٿي چاهين. جاتي چاهين ته اتي پهچي سگهن ٿا. الله جا ڪامل اڪمل ولي پنهنجي غلامن جي مدد ڪري سگهن ٿا. جڏهن هي حضرت سليمان عليه السلام جي غلام جي طاقت جو ڪمال آ، هزارن ميلن تي وڃي ان تخت کي حضرت سليمان عليه السلام جي خدمت ۾ حاضر ڪري ته ڪري سگهي ٿو ته مان ڇا عرض ڪيم ته سرڪار مدينه شهنشاهه مدينه جي امت جي ولي جو ڇا ڪمال هوندو اگر الله جي عطا سان اسان جا مرشد ڪريم مدينة المنوره ۾ آهن اگر الله جي عطا سان پهچن ته اڄ درگاهه حسين آباد ۾ مرشد حسين پهچي سگهن ٿا. سبحان الله سبحان الله حق. پر پهچي سگهن ٿا ڇا؟ خدا جو قسم الله جي عطا سان درگاهه حسين آباد ۾ هر هڪ فقير جي دل ۾ مرشد حسين پهچي ويا آهن ۽ سمايل آهن، انهن جي محبت، عشق روحانيت سمايل آهي. سبحان الله سبحان الله. الله تعالي پنهنجي ولين کي اهي سڀ شان، مقام پاڻ عطا فرمايا آهن. سرڪار جي حديث آ پڙهان پڙهان الله جي ولين جو شان بيان ڪيان. سرڪار فرمائن ٿا، عن ابن عمر قال قال رسول الله صلي الله عليه وسلم. ان لله عبادا ان لله عبادا ليسوا بانبياء ولا شهداء يغبطهم الشهداء والنبيون يوم القيامة لقربهم من الله تعالى ومجلسهم منه فجثا اعرابي علي ركبتيه فقال يا رسول الله صفهم لنا وهلهم لنا قال قوم من افناء الناس من نزاع القبائل تصادقوا في الله تحابوا فيه يدع الله لهم يوم القيامة منابر من نور يخاف الناس ولا يخافونهم اولياء الله الذين لا خوف عليهم ولا هم يحزنون. روايت آهي عبدالله بن عمر کان بيان ڪن ٿا رسول الله صلي الله عليه وسلم جن. فرمايو، بيشڪ الله جا ڪي ٻانها اهڙا آهن. سرڪار ڇا فرمايو؟ بيشڪ الله جا ڪي ٻانها اهڙا آهن جيڪي نه نبي آهن. سرڪار ڇا فرمائي رهيا آهن؟ الله جا ڪي ٻانها اهڙا آهن جيڪي نه نبي آهن نه شهيد آهن پر قيامت جي ڏينهن پر قيامت جي ڏينهن الله تعالي الله تعالي جي قرب جي بدولت جي ڪري انبياء ۽ شهداء انبياء ۽ شهداء به انهن تي رشڪ ڪندا. هوندا جن الله جي رضا خاطر پاڻ ۾ محبت رکيائون، الله تعالي انهن جي لاء قيامت جي ڏينهن نور جا منبر وڇائيندو. سرڪار فرمايو، اهي الله جا پيارا ٻانها پرسڪون هوندا، اهي ئي الله جا ڪامل ولي آهن، جن تي نه ڪو خوف نه خوف هوندو آهي، نه اهي ئي غمگين ٿيندا آهن. هي آ الله جي ڪامل اڪمل ولين جي نشاني، نه اهي نه انهن کي خوف هوندو آ نه اهي غمگين هوندا آهن، جڏهن الله جا ڪامل ولي قيامت جي ڏينهن جلوه افروز ٿيندا، انبياء ۽ شهداء به انهن کي ڏسي انهن تي رشڪ ڪندا. يعني الله تعالي پنهنجي ڪامل ولين کي ايڏو شان عطا فرمايو آهي جو انبياء، شهداء به انهن الله جي ڪامل ولين تي رشڪ ڪندا. الله تعالي پنهنجي الله تعالي پنهنجي ڪامل ولين کي ايڏي طاقت عطا فرمائي آهي. مان حديث بيان ڪرڻ وارو آهيان، مان حديث بيان ڪرڻ وارو آهيان ته الله تعالي پنهنجي ولين کي ايڏي طاقت عطا فرمائي آهي جيڪو به الله جي ڪامل ولين کان سوال ڪري ٿو الله جي عطا سان اهي الله جا ڪامل ولي انهن جي مدد فرمائن ٿا. سرڪار جي حديث آ، سرڪار جو فرمان آ، سرڪار فرمائن ٿا، ان الفراسي قال لرسول الله صلي الله عليه وسلم اسال اسال توهان پريشان هوندا آهو نه، ڪي مصيبت هونديون آهن نه. ته پوء اسان ڇا ڪندا آهيون؟ اسان پنهنجي دل کي مدينو بڻائي پنهنجي مرشد ڪامل اڪمل ڏي دل کي ڦيريندا آهيون. جڏهن ڪا مشڪل ايندي آهي ته ملن مولوين مفتين ڏي نه ويندا آهيون، اهي پاڻ ڀٽڪيل آهن. روايت آهي حضرت فراسي کان روايت آهي حضرت فراسي کان بيان ڪري ٿو مان رسول الله صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ هيڏي کان ته صحابي بيان ڪري ٿو مان رسول الله صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم صحابي سرڪار جي خدمت ۾ عرض ڪيو، ڇا مان يا رسول الله ڇا مان ماڻهن کان سوال ڪري سگهان ٿو؟ قال لا قال لا سرڪار فرمايو نه سرڪار فرمايو نه. تون ماڻهن کان سوال نه ٿو ڪري سگهين. تون ماڻهن کان سوال نه ٿو ڪري سگهين. سرڪار فرمايو، جيڪڏهن تون سوال ڪرڻ چاهين. سرڪار جي حديث آ، حديث جا الفاظ آهن ته جيڪڏهن تون سوال ڪرڻ چاهين ته فاسأل فاسأل الصالحين سرڪار فرمايو جيڪڏهن تون سوال ڪرڻ چاهين، تون مدد گهرڻ چاهين ته. ته صرف صالحين، الله جي ڪامل ولين کان سوال ڪر. ذرا غور ڪيو. سرڪار ڇا فرمايو، جيڪڏهن سوال ڪرڻ چاهين ته الله جي مقبول ٻانهن، الله جي ڪامل اڪمل ولين کان سوال ڪر، اهي ئي تنهنجي مدد ڪندا، اهي ئي تنهنجي مدد ڪندا، يعني الله تعالي پنهنجي ڪامل ولين کي اختيار عطا فرمائي ڇڏيو آهي، جنهن جي به مدد الله جا ڪامل اڪمل ولي جنهن جي به مدد ڪرڻ چاهين ته. یہ بات سنیں میری۔ واہ واہ سبحان اللہ۔ دجالی گروپ کو اور چلاؤ، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر۔ ابو بکر ابو بکر، گلي گلي نگر نگر، عمر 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 عمر۔ تم کهتي هو هر صحابي نبي جنتي، مين ني کها تم يه نعره لگاتي هو تم لعنتي هو، تم صحابه کو جنتي کهتي هو، هم تو صحابه کرام کو جنت ڪي مالڪ سمجهتي هين. تم کهتي هو بغض حيدر ۾ تم ني جو نعره شروع ڪيا هي، تم کهتي هو هر صحابي نبي جنتي جنتي، اري بغض حيدر ۾ تم ني يه نعره لگايا هي، يه ياد رکنا۔ همارا تو يه عقيده هي صحابه ڪرام تو جنت ڪي ٽڪيٽ بانٽني والي هين. اي مفتي تم ڪهان هو، تم ڪهان گوتي کا رهي هو، همارا تو يه عقيده هي صديق اڪبر جنت جي ٽڪيٽ بانٽني والا هي، فاروق اعظم، عثمان ذي النورين، تمام صحابه ڪرام، همارا يه عقيده هي تمارا صحابه ڪرام جنتي تو هين ليڪن تمام صحابه ڪرام جنت ڪي مالڪ ڀي هين. هم صحابه سي دور هونگي، هم صحابه سي دور هونگي، خدا ڪي قسم تمهاري دل ۾ صديق ڪي محبت نهين هي، تمهاري دل ۾ فاروق ڪي محبت نهين هي، تمهاري دل ۾ عثمان ذي النورين ڪي محبت نهين هي. جب تمهاري دل ۾ بغض حيدر هي تو محبت صديق ڪهان آئي گي؟ اگر تم سرڪار ڪي پاس جانا چاهو گي، اگر تم سرڪار ڪي پاس جانا چاهو گي، هر راستي سي مولا علي آتا هي. 12 امام ڪون هي، 12 امام والي راستي سي جاؤ گي ڀي تو مولا علي آئي گا راستي ۾. لعنتي سنو، خلفاء راشدين ڪي راستي سي تم جاؤ گي تو پھر ڀي مولا علي آئي گا، عشرہ مبشرہ ڪي راستي سي تم جاؤ گي تو مولا علي آئي گا، پنجتن ڪي راستي سي ڀي جاؤ گي تو مولا علي آئي گا. سرڪار ڪي اهل بيت اطهار ڪي راستي سي جاؤ گي تو پھر ڀي مولا علي آئي گا، اور تمام ڪربلا والون ڪي راستي سي جاؤ گي تو پھر ڀي مولا علي آئي گا، تم ڪهان سي بچو گي، تم ڪهان سي بچو گي، جس راستي سي جاؤ گي تو مولا علي آئي گا، اسي تمهارا ڪان پڪڙي گا. بيشڪ بيشڪ بيشڪ. هم ني جلالي ٽولي ڪا ٺيڪا اٺايا هي، وو همارا امام هي، نهين هي، نهين مانتي هي سنيت ڪا امام، ڪيا ڪيا هي اس ني، نهين هي امام، همارا امام هي، همارا امام هي تو مديني والا امام هي، همارا امام هي تو صديق اڪبر امام هي، همارا امام هي تو فاروق اعظم، عثمان ذي النورين۔ امام حسن، امام حسين، تمام کربلا والے اور تمام صحابہ کرام ہمارے امام ہیں۔ بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. هم رافضوں کی سپورٹ کرتے ہیں، ڈوب کے مر جاؤ مر جاؤ مر جاؤ۔ تم ہمیں سنیت سنیت سکھاؤ گے، تم ہمیں سنیت سکھاؤ گے، تم ہمیں صحابہ کا عشق سکھاؤ گے۔ ارے تمہارے سکھانے کی ضرورت ہی نہیں ہے۔ تم اپنے شاگردوں کو تو سلیقہ سکھاؤ بات کرنے کا۔ جو پالتو کتے ہیں، جو درگاہ حسین آباد میں بھونکتے ہیں، یہ یاد رکھنا، جلالی ٹولا، دجالی ٹولا، یاد رکھنا، ہمیں اللہ اللہ کرنا بھی آتا ہے، گستاخ رسول کو جواب دینا بھی آتا ہے۔ ہم اللہ اللہ، ہمیں اللہ اللہ کرنا بھی آتا ہے، سرکار کے ناموس پر پہرا دینا بھی آتا ہے۔ ہمیں اللہ اللہ کرنا بھی آتا ہے، صحابہ کی ناموس پر پہرا دینا بھی آتا ہے۔ ہمیں اللہ اللہ کرنا بھی آتا ہے، اہل بیت اطہار پر پہرا دینا بھی آتا ہے۔ ہمیں اللہ اللہ کرنا بھی آتا ہے، اپنے پیرو کامل و اکمل مرشد حسین کے گستاخ کو منہ بند کرنا بھی آتا ہے۔ بيشڪ بيشڪ سبحان الله حق حق حق۔ کیا ہے رافضیت؟ ہمیں رافضیت، یہ داڑھی رافضیت ہے، یہ دستار رافضیت ہے۔ تم صدیق صدیق کرے ہو، کوئی صدیق صدیق کرے گا، تم کہو گے ماشاءاللہ سبحان سبحان۔ گلی گلی، نگر نگر، ابو بکر ابو بکر بھی ہمارا کرے گا، تم کہو گے سبحان اللہ ماشاءاللہ۔ کوئی گلی گلی، نگر نگر، عمر عمر کرے گا، تم کہو گے ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ۔ پکا کٹر سنی تم تو یہ کہو گے۔ جب ہم حیدر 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 کرتے ہیں، ایک منٹ ایک منٹ، جب ہم حیدر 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 کرتے ہیں، تمہیں نیچے بھی آگ لگتی ہے، تو اوپر بھی آگ لگتی ہے۔ تم جل کر مرتے ہو، پھر کہتے ہو یہ شیعہ ہو گیا، یہ رافضی ہو گیا۔ لعنت ہے تیری سوچ پر۔ بيشڪ بيشڪ۔ صدیق بھی ہمارا ہے۔ بآواز بلند بلند، بآواز بلند بلند، بآواز بلند بلند۔ صدیق بھی ہمارا ہے، فاروق بھی ہمارا ہے، عثمان بھی ہمارا ہے، مولا علی بھی ہمارا ہے، سرکار کے تمام صحابہ بھی ہمارے ہیں، تو سرکار کے تمام اہل بیت اطہار بھی ہمارے ہیں۔ ہمارے ہیں، ہمارے ہیں، سبحان اللہ سبحان۔ تم نے کہا، اے جلالی گرو گرو گرو، تیرا ایک پالتو کتے نے کہا، تیرے ایک پالتو کتے نے کہا، تو سید نصر اللہ نے جو لاڑکانہ میں پروگرام جناح باغ روڈ پر کیا، رافضیت کو سپورٹ کیا۔ میں نے کہا، میں نے رافضیت کو سپورٹ نہیں کیا ہے، تیری مٹی کو پلید کیا ہے۔ بيشڪ بيشڪ۔ اگر علی علی کرنا جرم ہے، حیدر حیدر کرنا، ابو بکر ابو بکر، عمر عمر، حیدر حیدر کرنا جرم ہے، تو ہم ایک بار نہیں، زندگی بھر ابو بکر، عمر، حیدر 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 کریں گے۔ بيشڪ بيشڪ سبحان الله۔ حيدر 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 حيدر۔ اٿي بيهو، اٿي بيهو، اٿي بيهو۔ اٿي بيهو۔ حيدر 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 حيدر۔ اے حسینیو، اے حسینیو، خبردار ہو جاؤ۔ آپ بتائیں، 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 آپ بتائیں، بتائیں۔ سبحان الله۔ آپ سب اہل ذکر والے ہیں، کامل اکمل مرشد والے ہیں، آپ سچی محبت والے ہیں۔ ہم میں کون سی رافضیت ہے؟ کون سی رافضیت ہے؟ بتا دے، بتا دے۔ میرا تو یہ عقیدہ ہے، جو صدیق کا نہیں، وہ لعنتی ہمارا نہیں۔ میرا تو یہ عقیدہ ہے، جو فاروق کا نہیں، وہ ہمارا نہیں ہے، جو عثمان کا نہیں، وہ ہمارا نہیں ہے، جو مولا علی کا نہیں، وہ ہمارا نہیں ہے، جو تمام صحابہ کا نہیں، وہ لعنتی ہمارا بھی نہیں ہے۔ बेशक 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 बेशक। ये अकीदा है। तुम कहते हो राफियों को हम सपोर्ट करते हैं, कौन से सपोर्ट करी? हैदर हैदर करते हैं शान अहले बैत, हद से ज्यादा बयान करते हैं, तभी तो तेरे को जलन होती है। ए जलने वाला, तेरा मुंह काला करके इंशाअल्लाह फिर दम लेंगे, तेरे को जला के खत्म करके फिर हम दम लेंगे। याद रखना, तुम्हारे बाप को भी, तुम्हारे दादा को भी ताकत नहीं है जो ये सदाओं, ये नारों की गूंज हैदर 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 बंद करवा सके। हम आज भी हैदरी हैदरी हैदरी, हम आज भी हम आज भी हैदरी हैं, कल भी बाज़े बुलंद, कल भी हैदरी है, कब्र में भी हैदरी होंगे और महशर के मैदान क़यामत में भी हम हैदरी होंगे। हैदर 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 बुलंद आवाज़ हैदर। इहो जेको जलाली ग्रुप आहे, जेके दरगाह हुसैनाबाद जे लाइ बकवास कई आहे, इन खां बाइकाट, बाइकाट। बाइकाट। हिकिड़ो मिंट, हिकिड़ो मिंट, हिकिड़ो मिंट। हथ मथे करे। हिकिड़ो मिंट, हिकिड़ो मिंट, हिकिड़ो मिंट। अगरि तव्हां मूं में राफ़िज़ियत ॾिसो न, पोइ त न खणो। ए जलाली ग्रुप, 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 तेरे पालतू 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 कुत्तों को समझाओ, हम वो हैं, हम उस कामिल अकमल के मुरीद हैं। हम राफिज़ियत को, खारजियत को, बातिलियत को, वहाबियत को, लहाबियत को, नजदियत को, बातिलियत को खत्म करने वाले हैं। बेशक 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 बेशक। छा मूं में कहिड़ी राफिज़ियत आहे? हैदर हैदर तो क्या नहीं करे, नहीं करे, नहीं करे, हैदर हैदर तो क्या, हैदर तो क्या, नहीं करे, नहीं करे, नहीं करे। ए लानती इल्जाम तो आणन, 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 आणन। हैदर हैदर करण जुर्म, जुर्म, जुर्म। नबी साईं का फरमायो, من كنت مولاه مولاه فعلي مولاه مولاه مولاه। जंहिं जो मां मौला आहियां, उन जो अली मौला आहे। जंहिं जो मां मौला आहियां, ऐं सरकार फरमायो, ذڪر علي عبادت। मौला अली जो ज़िक्र करण करण इबादत इबादत। मौला अली जो ज़िक्र करण इबादत, इबादत आहे। जॾहिं मौला अली जी सच्ची सीरत, दस्तार, दाढ़ी, अच्छो लिबास, नमाज़, रोज़ो, हज, ज़कात, हर नेकी, मस्जिद, नमाज़ बा जमात अदा करण, हर नेकी असां में आहे, त पोइ चवणो, पोइ फिर कहना पड़ेगा, मौला अली हमारा है, हम मौला अली के हैं। मौला अली हमारा, हमारे हैं। आवाज़ें बुलंद कहिए, कहिए। हमारे हैं। मौला अली हमारे हैं, हम आवाज़ें बुलंद, बुलंद, बुलंद। हम मौला अली के, अली के, अली के। माशार कहिड़ी राफ़िज़ियत मूं में कहिड़ी राफ़िज़ियत? मूंखे ॿुधायो, ॿुधायो, ॿुधायो। कॾहिं कॾहिं साहबा जे लाइ घटि वधि असां ॻाल्हायो आहे? ॻाल्हायो आहे? अल्हम्दुलिल्लाह, जेको साहबा जे लाइ घटि वधि ॻाल्हाईंदो, उन जे कंध में मुंहिंजो हथु हूंदो, गर्दन में हथु हूंदो। बेशक बेशक बेशक। असांखे हमें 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 औलिया सादिकीन सालहीन से इतनी मोहब्बत है, तो साहबा कराम से कितनी मोहब्बत होगी, जरा सोचिए, सोचिए। बेशक बेशक। हम कलंदर को कलंदर क्यों समझते हैं? कलंदर को विलायत मिली है तो मौला अली के दर से मिली है। बेशक। गौसे आजम को गौसे आजम आजम क्यों समझते हैं? विलायत देने वाला कौन है? मौला अली। अली। जिस वली को विलायत मिलती है तो मौला अली के दर से मिलती है। सुभान अल्लाह, अल्लाह, बेशक। बाकी रही बात, तुम्हारा पीर कामिल है ही नहीं, नहीं। तुम्हारा पीर कामिल है ही नहीं, नहीं, नहीं। तुम में वो असर रूहानियत है ही नहीं, नहीं। न किताबों से, न वाजों से। तुम किताबों में गोता खा खा के मर जाओगे, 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 मर जाओगे। न किताबों से, न वाजों से दीन दीन पैदा होता है अल्लाह के कामिल अकमल वलियों की नजर, नजर। बेशक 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 बेशक। इतने जो लोग लाखों लोग नेक हुए हैं, ये राफिज़ियत है, ये खारजियत है। अरे। ये तो मैं कहता हूँ मुहम्मदियत है। इस जमात में तो मेरे आका का रंग है, इस जमात में तो सिद्दीकियत है, इस जमात में तो फारूकियत है, इस जमात में तो उस्मानियत है, इस जमात में तो हैदरियत है, इस जमात में तो हसनियत है, इस जमात में तो हुसैनियत है। तो फिर राफियत कहाँ आएगी? बेशक सुभान अल्लाह सुभान अल्लाह। फिर राफियत कहाँ आएगी? हम राफियत खारजियत का बुनियाद से खत्म करने वाले हैं। अगर तुम में नासबियत है तो आओ तो मैं डंडा तेरे को लगाऊं, वो भी खत्म मैं कर दूं, मैं कर दूं। बेशक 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 सुभान अल्लाह। क्या समझते हो पंजाब में बैठकर लाहौर की सर जमीन पर दरगाह हुसैनाबाद एक बड़ी दरगाह अटैक करते हो, फिर ये न कहना हम जिम्मेदार नहीं होंगे। जलाली ग्रुप को हम कहना चाहते हैं तो अपने अपने जो इमाम जिसको समझते हो उस तक मेरी बात पहुंचाएं। अगर ये फकीर मोहब्बत में इश्क में उठे न, हाँ सुभान अल्लाह अल्लाह। फिर जो है तेरा इमाम रहेगा, कुछ भी नहीं रहेगा। फिर भी हम सैयद साबरीन हम सब्र करते हैं। तुमने मेरे को गाली दी, मुझे बर्दाश्त है, मुझे हजार गालियां दो, लेकिन मेरे मुर्शिद दरगाह पर अटैक करोगे तो खुदा की कसम मैं तेरी जबान काट दूंगा। बिल्कुल बिल्कुल बेशक बेशक। तुमने किताबों से ये सीखा है, पहले तुमने अम्मा सैयदा की गुस्ताखी करी, अभी उनके आल की गुस्ताखी करने पर उतर आए हो। ये दीन है तुम्हारा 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 तुम्हारा। तुम ये दर्स देते हो, तुम इतनी कुर्सियां रख के लोगों को दिखाते हो, स्पेस दे के स्पेस दे दे के कुर्सियां रखते हो, लोगों को दिखाते हो, तो इतनी इतनी जमात है। अरे तुम्हारा तो एक टोला है, अगर जमात है समंदर है तो हुसैनी जमात है। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान बेशक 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 बेशक। हुसैनी अगर तव्हां में गैरत आहे अथवन अथवन हज़र के परचम बढ़ायो, इन जलाली टोले को बाइकाट कयो, इन जलाली टोले को बाइकाट कयो। बाइका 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 बाइकाट कयो। अॼु वाइदो कयो, कसम खणो, चओ वल्लाह, चओ वल्लाह, वल्लाह, चओ असां असां जलाली टोले का बाइकाट कयो। जाओ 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 जाओ। इहो बि चवंदो जेको साहबा जो नाहे उहो असांजो नाहे। अॼु हथनि खे परचम बढ़ायो, जेको साहबा जो गुस्ताख उन्हनि खां बाइकाट, उन्हनि खां बाइकाट, जेको आल बैत जो गुस्ताख उन्हनि खां बाइकाट, जेको औलिया कामिलीन सादिकीन अल्लाह जे कामिल वलियुनि जो गुस्ताख उन्हनि खां बाइकाट। बेशक बेशक। असुल ईमान जी निशानी हूंदी आहे गैरत, गैरत। इन्हनि ललकारियो आहे असांखे, ललकारियो आहे। तुम समझ दरगाह हुसैनाबाद कोई छोटी दरगाह है, छोटी दरगाह नहीं है। अपनी शक्लें तो देखो, कहां से टिंडण मकोड़े निकल आए हो लानती। बेशक बेशक। तुम हमें साहबा का इश्क सिखाओ सिखाओ, तुम हमें अहल बैत की मोहब्बत सिखाओगे, तुम हमें सरकार का इश्क सिखाओगे। खुद तो सीखो सीखो, अहल बैत की मोहब्बत तो सीखो ना, औलिया कामिलीन की मोहब्बत तो सीखो। हम तो आम जो फकीर होता है, नेक फकीर होता है, अल्लाह का जो नेक फकीर सच्चा भीख मांगने वाले उसकी भी इज्जत करते हैं, हम तो उसकी भी इज्जत करते हैं। हम तो अल्लाह के कामिल वलियों की भी लाल शहबाज कलंदर दादा लाहौरी और शाह अब्दुल लतीफ भिटाई, हम औलिया कामिलीन सादगीन अल्लाह के कामिल वलियों की जब इज्जत करते हैं, जिसने सरकार की सोहबत की, सुभान अल्लाह, जिसने सरकार की सोहबत की, जिसका उस्ताद सरकार है, वो क्या है? उनकी जो पाँव को मिट्टी लगे, सहाबा कराम के पाँव की, उनके गुलामों के जो सच्चे गुलाम हैं, पाँव के मिट्टी लगे, हम उनके भी बराबर नहीं हैं, तो सहाबा की गुस्ताखी हम कैसे बर्दाश्त करेंगे? सुभान अल्लाह, बेशक, पक्का। हर सहाबी नबी, नारा इन्होंने शुरू किया है, कंप्लीट हमने किया है। हर सहाबी नबी जन्नती, जन्नती, जन्नती। बावाज़े बुलंद बुलंद ललकार सा हर सहाबी नबी, जन्नती, जन्नती। हर सहाबी नबी, नबी, जन्नती। यो चवण भी, ये कहना भी हमें शर्म आता। तुम्हारा इतना अकीदा है, इतनी सोच है, सहाबा को जन्नती, जन्नती, तुम होते कौन हो? जहन्नमी, जहन्नमी। तुम जन्नती सहाबा को कहने वाले होते कौन हो? सहाबा तो जन्नत के मालिक है, सहाबा तो जन्नत के वारिस है, सहाबा की मोहब्बत को जन्नत में पहुंचाएगी। तुम कहते हो हर सहाबी नबी जन्नती, जन्नती। इतना अकीदा है, इतनी सहाबा से मोहब्बत है हमारे को, हमें ये मोहब्बत है सरकार के तमाम सहाबा की मोहब्बत ही हमें जन्नत में ले जाएगी। सुभान अल्लाह। हमारा ये अकीदा है। बाकी तुमने जो कहा, जो लाड़काना में एक राफसी कुत्ते ने, खिंजीर सैयदना सिद्दीक अकबर, सैयदना फारूक आजम की गुस्ताखी की है, तो पहले जो एफआईआर हुई, हुसैन ने कटवाई है एफआईआर। तुम्हें पता है ये जलाली लौंडा, तुम्हें पता है, तुम्हें पता है, बस ऐसे ही तुम सुनते हो, ऐसे ही बकते हो। इंशाअल्लाह जो हम ये भी वादा करते हैं, या रसूल अल्लाह, आवाज़ें बुलंद करो, अपने अपने प्यारे नबी से, दिलबर नबी से ये भी वादा, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर अगर आपकी नामूस पर मसला होगा, आवाज़ें बुलंद कहो, या रसूल अल्लाह, अगर आपकी नामूस पर मसला होगा, अगर आपके सहाबा की नामूस पर मसला होगा, अगर आल बैत की नामूस पर मसला होगा, हमारे कदम पीछे नहीं होंगे, हर मैदान में, हर महाज पे आगे ही आगे होंगे, आगे आगे। सुभान अल्लाह, बेशक, बेशक। हर सहाबी नबी, जन्नती। तुमने लगाया है, हमें कंप्लीट करना है। हर दुश्मन अली लानती, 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 हर दुश्मन अली, लानती, आवाज़ें बुलंद, हर दुश्मन अली, हर दुश्मन अली जो लानती, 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 हर दुश्मन आले रसूल, लानती, आवाज़ें बुलंद से बुलंद से बुलंद, हर दुश्मन आले रसूल लानती, लानती, हर दुश्मन आले रसूल लानती, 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 लानती। बाबा ये हुसैनियो, यो सब करम पंहिंजे मुर्शिद कयो आहे। मुल्ला त पंहिंजे पुट खे बि नथो सुधारे सघे। इहो सभु करम पंहिंजे मुर्शिद जे तरफ़ खां थियो आहे। हे एतिरनि माण्हुनि खे मूंखे ॿुधायो, कोई मुफ्ती मुल्ला नेक बणाए सघे? कोई मुफ्ती मुल्ला नेक न आहे बणाई। हिननि सिर्फ़ इल्म हिजाब, हिननि सिर्फ़ किताब ॾिठा, गोता खाई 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 किथे कॾहिं किथे थी हिन जी ॿेड़ी बुॾे, कॾहिं किथे थी ॿेड़ी बुॾे, छो थी बुॾे? इल्म त आहे, पर हिननि जो कामिल अकमल मुर्शिद न आहे। हक़। हिननि जो कामिल अकमल मुर्शिद न आहे। हिननि जो कामिल अकमल मुर्शिद हुजे त हिननि जे ॿेड़े खे तारे न। बेशक बेशक। छा عرض ڪيم علم حجاب آ. ديوارون ديوارون اهي ديوارون انهن ڪوٽن کي ڊاهيندو مرشد ڪامل اڪمل ڊاهيندو. سبحان الله. مان هڪڙي راز جي ڳالهه ڪندم. ڇا عرض ڪم ته علم حجاب آ. مولانا عبدالتواب صديقي جناح باغ جي هر پروگرام ۾ قمبر ۾ ايندو هو ته گاڏي ۾ ويهندا هئاسين، مان ننڍو هوندو هوم. ابا سائين مرشدن ڪريمن جي صحبت مان گهڻو ڪجهه سکيم، گهڻو ڪجهه سکيم بچپن کان وٺي هن ٽيم تائين. مون کي مرشدن ڪريمن ۾ لالچ ناهي. ابا سائين ته مرشد ڪريم به آهن پر ڏاڏا به آهن. حج به هوندي آهي. چوندا آهن پٽ گهڻا پئسا کپنئي، گهڻا ڏيان. هيترا ڏيندا آهن. اڃا ڏيان؟ مان چوان بس هاڻي دعا ڏيو. هاڻي دعا ڏيو ته جڏهن جناب قمبر ۾ جلسو ٿيندو هو ته مفتي عبدالتواب جو آخري پروگرام هو ته مفتي عبدالتواب صديقي لاهور وارا درگاهه کان وٺي ابا سائين مرشدن ڪريمن جي خدمت ۾ عرض ڪندا رهيا. سائين ايڪ عرض ڪرني هي، ايڪ التجا هي. ابا سائين ٽاريندا رهيا، مرشد ڪريم ٽاريندا رهيا. جڏهن جناح باغ جي گيٽ تي پهتا. مرشدن ڪريمن فرمايو، مولوي صاحب ڪهيي، ڪيا بات هي؟ ايترا سال جن مناظرو ديوبندين سان ٻين مسلڪ وارن سان ڪيا، هيترا ڪتاب، هيترو علم حاصل ڪيم. مرشدن ڪريمن جي خدمت ۾ عرض ٿو رکي، سائين! هو ائين ئي عرض رکندو هو، سائين! آپ دعا فرمائي ڪه سرڪار ڪا ديدار هو جائي مجھي. واه واه سبحان الله سبحان الله سبحان الله. سرڪار ڪا ديدار هو جائي خواب ۾ مهرباني هو جائي. مرشدن ڪريمن فرمايو، مولوي صاحب ڪڀي نهين هوئي. مان ته حيران ٿيم. مان ته حيران ٿيم، مان چيو هيترا سال دين جي خدمت، پر جڏهن ڪامل اڪمل مرشد هجي ته مهرباني ٿئي نه. سبحان الله. پوء مرشدن ڪريمن انهن کي ڪجهه وظيفو درود شريف لکي ڏنو، مولوي صاحب هي پڙها ڪري انشاء الله مهرباني هوگي. سبحان الله. اتي ملا مفتي. رهيل رهجي ويا آهن پر مان چوندو آهيان جنهن جو پير ڪامل ناهي نه جنهن جو پير ڪامل ناهي نه اهو ڀٽڪيل آهي يا هٽيل آهي جنهن جو پير ڪامل آهي ان جو ٻيڙو هلندو آهي عشق جي راهه ۾ تڪليفون هونديون آهن، هلندو ضرور پر ٻڏندو نه، جڏهن هلندو ته مرشد ڪامل ائين نگاهه جو ڦيرائيندو ان جو ٻيڙو تري ويندو. سبحان الله. هتي گهڻا جلالي خيال جا ويٺا هوندا، ڪوئي ڪنن کي ٿا کوٽن ته ڪوئي ڏندن کي ٿا کوٽن. اڙي مون کي تنهنجي ملا جي پرواهه ناهي، مون کي پرواهه آهي ته محمد عربي جي پرواهه آهي، مون کي پرواهه آهي ته انهن جي سچن غلامن صديق اڪبر جي پرواهه آهي، فاروق اعظم، عثمان ذي النورين، مولا علي جي پرواهه آهي. بيشڪ بيشڪ سبحان الله. اهڙا هزارين ملا دجالي پيدا ٿيا ڪجهه نه ڪري سگهندا. مان چوندو آهيان هيء دل، هيء دل، هيء دل سرڪار جي عشق جو مرڪز آ. سرڪار جي عشق جو مرڪز آ. هڪڙو هٿ اسان جو سرڪار جي اهل بيت اطهار ويطهرڪم تطهيرا وارن جي دامن ۾ آهي، جنهن جي لاء سرڪار جي حديث الله جو قرآن قل لا. اسالڪم عليه اجرا الا المودة في القربيٰ. سبحان الله سبحان الله. ملا ته ان آيت جا به انڪاري. سرڪار جي حديث آ ته صحابه ڪرام پڇيو ته يا رسول الله صلي الله عليه وسلم اوهان جا قرابتدار ڪير آهن جنهن جي محبت اسان تي واجب آهي؟ سرڪار فرمايو انهن اهي قرابتدار هي آهن جنهن جي محبت اوهان مٿان واجب آهي اهي هي آهن علي علي علي. سرڪار فرمايو مولا علي، سيده فاطمه ۽ امام حسن ۽ امام حسين آهن جنهن جي محبت توهان تي واجب آهي. بيشڪ سبحان الله. ڇا عرض ڪيم هي دل سرڪار جي عشق جو مرڪز آهي. هڪ هٿ اسان جو سرڪار جي اهل بيت اطهار جي دامن ۾ آهي. سبحان الله ته چئو. ۽ ٻيو هٿ اسان جو هينئن هينئن هڪڙو هٿ اهلبيت اطهار جي دامن ۾، ٻيو هٿ اسان جو صحابه ڪرام جي دامن ۾. سڀ چئو سبحان الله. سبحان الله. باقي هي اهي ملا ماڪوڙا اهي ڇا ڪري سگهندا. اسان کي پنهنجو ڪامل اڪمل مرشد ئي ڪافي آ. جن اسان جي سيني ۾ اسان جي سيني کي سرڪار جي عشق جو مرڪز بڻائي ڇڏيو اٿئون. آهي نه؟ جنهن اسان کي اهل بيت اطهار جي به ويجهو ڪري ڇڏيو آ ته صحابه ڪرام جي به ويجهو ڪري ڇڏيو آ ته اولياء ڪاملين صادقين جي به ويجهو ڪري ڇڏيو آ. سبحان الله سبحان الله سبحان الله. اعليٰ حضرت ڪي عقيدي پي تو چلو نه چلو نه اعليٰ حضرت اس کو تو مانتے ہو نه يا اس کو بھی نہیں مانتے ہو وہ دور آئے گا اس کو بھی نہیں مانو گے مجھے پتا ہے وہ دور آئے گا تم تو اعليٰ حضرت کو بھی نہیں مانتے ہوگے دل میں اس لیے نہیں مانتے ہوگے اعليٰ حضرت نے یہ کیا ظلم کیا ہے اعليٰ حضرت نے کیا یہ فرمایا ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ سبحان الله سبحان الله۔ اعليٰ حضرت کے عقیدے پہ تو چلو نا چلو نا اعليٰ حضرت کا تو یہ عقیدہ یا رسول اللہ آپ بھی نور آخری ڳالھ ڪندم نماز جو ٽائيم ٿي رهيو يا رسول الله اعليٰ حضرت کا یہ عقیدہ ہے یا رسول الله صلی الله عليه وسلم آپ بھی نور سڀ چئو نور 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 چئو اسان جو نبي نور باواز بلند چئو چئو اعليٰ حضرت جو ڇا عقيدو آ تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور کا تو هي عين نور يا رسول الله تيرا سب گهرانا نور کا يا رسول الله آپ بي نور مولا علي بي نور اما سيده طيبه طاهره اما فاطمه الزهراء سلام الله عليها بي نور امام حسن بي نور امام حسن بي نور امام حسين بي نور اعليٰ حضرت کا تو یہ عقیدہ ہے جو سچا سید ہے جس میں سرکار کی سچی سیرت ہے مولا علی کی سچی سیرت ہے یا رسول اللہ جو قیامت تک سید آل رسول آئیں گے وہ بھی نور ہی نور۔ سبحان اللہ سبحان اللہ۔ منهنجو اهو ئي پيغام ته سرڪار سان سچي محبت ڪيو، سرڪار جي سيرت سان سچي محبت هجي، سرڪار جي اهل بيت سان سچي محبت هجي، اهل بيت اطهار جي سيرت کي ڏسو، صرف اهل بيت جي محبت جي دعويٰ مزو نه ڪندي، اهل بيت اطهار جي سيرت به هجي، نماز، ڏاڙهي، دستار، روزو، پاڪائي، الحمدلله اهو سڀ ڪجهه، اهي سڀ اهل بيت جون سيرتون اسان ۾ آهن. صحابه ڪرام سان سچي محبت رکو، صحابه ڪرام جي سيرت کي بڻايو، اها سيرت جيئن توهان تي نظر پئي. الحمدلله هن حسين تي نظر پئي. سبحان الله. صديقي سيرت سبحان الله. فاروقي سيرت، عثماني سيرت، حيدري سيرت، حسني سيرت، حسيني سيرت اڄ انهن غلامن مان نظر اچي ٿي. سبحان الله. سبحان الله. بس هاڻي نماز ٿيندي بس اها ئي هر نماز ۾ دعا ڪندا ڪيو ته يا الله. ته اسان جي بابا سائين جي طبيعت والد ڪريم سبحان الله جي طبيعت به ناساز آ ۽ مرشدن ڪريمن جي طبيعت به ناساز آ. هر نماز ۾ اها ئي دعا ڪندا ڪيو يا الله اسان جي ڪامل اڪمل هر نماز کان بعد جيئن دعا ڪيو ته اها دعا لازم ملزوم معمول بڻائي ڇڏيو. ته يا الله اسان جي ڪامل اڪمل مرشد کي ڪامل شفا، ڪامل صحت ۽ خضري حياتي عطا فرما. تو يا الله اها به دعا هجي يا الله اسان جي ڪامل اڪمل مرشد جي ٻچڙن کي ڪامل شفا، ڪامل صحت، خضري حياتي عطا فرما. جڏهن مرشد ڪريم خوش، مرشدن ڪريمن جو گهر خوش ته اسان به خوش ته اسان جو گهر به خوش. چئو آمين بجاء سيد المرسلين. الله الله انشاء الله مٿي ڇنڇر تي محبوب مرشد ڪريم ڪراچي ايندا مٿي آچر تي انشاء الله حسين آباد ايندا چئو سبحان الله.